سلام علیکم دوستا، د هر سری دنیا که هستین، صبح تمام شمو بخیر. امیدوارم که یک صبح خوش و سلامت را آغاز کده باشین انشاءالله. ما مثل همیشه قد تمام احترامات د خدمت شما حاضرم. دیروز تا بالی یک دنه پوستی بسیار مختصر مختصر چند رقم شی گیر کدم. توماس مورد، توماس توتا کد که توماسیا چطوره، فلان، امتر بسیار آدما ریشخند مکدک. اکثر شی ریشخند کده بود دیگه. خوب، ایتو معلومات کدم، یگو کس توماس بزنس نتورکینگ بوده ده که د وطن اور توماس موگه. خو ما یک چیز خودم شمو خبرین، امی دین اسلام از 1400 سال زیاد موشه که آمده و میلیاردها مردم پټکنه که ما بله دین اسلام باور درو. ازی پیش زرتشت بوده، ازی پیش کنفیوشس بوده، ازی پیش مسیحیت بوده، ازی پیش یهودیت بوده و بیخی شی، ادعای بیخی شی امیه که از طرف خدا آمده. د بیخی شی بسیار کلو گپایه که بلده اصلاح انسانه، بلده پیغام محبته، پیغام همزیستیه، نصیحتای اخلاقیه، نصیحتایی که د زندگی کار مایه استه. اما متاسفانه مو شمو خبری نه، مو شمو خبری بله شی کس عمل نمونه. یک علت عمل نکدو خو ایه که مردم مینگرنه، امو کسا که تبلیغ امزی چیزا ره مونه، امونا بله امزی چیزا عمل نمونه. امونا بیخی کلو مخالفت امزی، عملی مخالفت امزو گپای خود خو ره مونه. حق کس ره نخرین، حق یتیم ره نخرین، دروغ نگین، زنا نکین، قمار نزنین، شراب نخرین. خو مو خبری کدام کدام ملا چقدر بے پرخال وچی مونه نه، کدام کدام شی چقدر حق یتیم ره مخره، د نام یتیم پیسه جمع مونه، د نام دین پیسه میگره. از برای خدا دمی خمس شی مصالحه کی مونه، قد ازکی مصالحه نی. خو یک بلو گپای دیگه، پادری ره توخ، پنڈت ره توخ، نه، تمام امی طرح ملایونی مین اسلام فرقه ها که استه. مو هر روز میشنوی که د مین مسجد ملا چیز کار کنه، دختری 3 ساله، دختری 7 ساله، بچی 14 ساله، بچی 8 ساله. ازی گپا ره هر روز میشنوی. هدف ازی گپا ای بود که عمل نیه. عمل وقتی که امو دعویدارای امزی ادیان، امو رهبرای امزی ادیان، امونا که موگه مو خونده شی، امونا که نکد دیگه هم بس نمونه نه. مثلاً خو فارسی خو از اسلام کده زیاد پیشه، حتی د منه قرآن موگه چند الفاظ فارسیه که د عربی نبوده نه، نبوده دیگه. فیل ره موگه آیت الله سید محمود طالقانی د ترجمه قرآن خو موگه، سوره اصحاب الفیل موگه ای لفظ پیله، پیل لفظ مغولیه، بس فارسا ایر د من زبان خود خو اورده، ایر فیل تیار کده. از منی ازی موگه ازی ټوپ کده، خود آیت الله سید محمود طالقانی موگه از منی فارسی ټوپ کده د قرآن د عربی رفته. دیگه اینا د تمام زندگی ادیان یک بل دیگه خو مشترکات کلو داشته بوده، مشترکات کلو داشته بوده. یک توره ره ما غدر قد چقه شمو گفتم، یک آیت قرآن که موگه فاعتبروا یا اولی الابصار، ای کسایی که بصیرت و بصارت، بصارت یعنی چیم درین، بصر، بس بصر بلده بصارت هم استعمال شده، بلده عقل، بلده فهم، بلده درک. او مردمی که چیم درین، او مردمی که سر شمو درک موشه، گپ ره مفهمین، عبرت بگیرین. عبرت عموماً بلده ازو گپا موگه که یک آدم که مردم آزاری کده، یک آدم که سر مردم سرزوری کده، یک آدم که تمام زندگی رشوت خورده، یک آدم که تمام زندگی مردم ره بازی داده، یا کارای چپ چپ او کس کده، بس ازو تو نکو. او کارا ره عبرت موگه. باز درس که استه چیه؟ فلانی اینتر کد، اینقس ترقی کد، فلانی اینی کار کد، مردم اور اینتر خوش داره، مردم اینتر تعریف مونه، اینتر کارای خوب خوب انجام داده، ایتر غریبا را مثلاً از مشکلات نجات داده، بی پیسا را علاج کده، بچای غریب را که وس نداشته فیس داده، ناجور یتیما را خانه شی برده راشن رسنده، شفاخانه جور کده، مکتب جور کده، اسکول جور کده، پناهگاه پیرا جور کده. خلاصه ای چیزای شی استه، یک بلو کارای دیگه درسه. مو متاسفانه امی تمام کسا، امی هر کس که پیرو هر دین استه، عموماً زبانی بلی شی عمل نمونه. اگر نه خالی امی یک گپی 1400 سال موشه، 1400 سال زیاد موشه که فاعتبروا یا اولی الابصار، ای کسایی که چیم درین و فهم درین، عبرت بگیرین. دیگه نقلی که ما یک دفعه قنجغه شی ام کده بودم، امو نقل رم دوباره مونم. موگه بسیار تابستانی گرم بود، بسیار کلو گرم موسم بود. د صحرا، د دشت یک دنه درخت بود که بسیار کلو بلگای شی از دست بی‌آوی تا پریده بود، کم بیش بلگ ام داشته. گرمی اوتر بود که یک لحظه بگفت آو را اگه امونجی د منه پیله بیلی او جوش مونه بلی شی، از بس که گرمی بود. یک دنه مرغاک، یک دنه پرنده بسیار منده و هلاک، از دست گشنگی تباه، آمد د صد مشکل بلی شاخلیم زی درخت خود خو شند. ایقس غنودگی بلی شی مسلط بود از دست گشنگی و ضعف و کمزوری که درو درو چیم شی بند موشد، سل موخورد که از بلی شاخله تا بوپره. د بیله خود خو کنترل کدد که د تای درخت کرکر محسوس مونه. کرکر توخ مونه، اوهو، موفامه که د تای بلگا یگو دنه مرتکه بسیار قدری شی کټه، امتر لوچ تای بلگا خاوه. گفت او انسان، تو شار ره چره ایله کده امدی؟ تو کالا چره ندری؟ تو د شار تو خو چی بلډنگایه، چی ساختمانایه، چی ترقیه، چی موټرایه، پنکھایه، ایر کنډیشنه، نل آوه، بسیار کلو سهولتایه، تو چره از شار اینجی امدی؟ ای مرتکه قد ازو ریشی کلان خو، ای بابا، ما دنیا را ترک کدوم، دیده که کالا لا نپوشیدوم، یک دنه جام لا ندرم که منه شی آو بخورم، دیس خو را قد دیس خو اینتر آو مخورم. هیچ چیز د کار مه نیه. ما از مردم بیزار شدم. ایقس منافقته، ایقس دروغگوییه، ایقس دوکه‌بازیه، ایقس فریبه، ایقس کلاهبرداریه. بچه بابا را خیال ننه، بچه والدین را خیال ننه، برار د غم برار نیه، کس د غم کس نیه. دوستی ختم شده، محبت ختم شده، ایمانداری ختم شده، دیانت ختم شده، صداقت ختم شده، اخلاص ختم شده. ما امی تمام تمام چیزای خوره، اولاد داشتم، زندگی داشتم، بلډنگا داشتم، یعنی ساختمانا داشتم، سرمایه داشتم، زندگی، کاروبار، تمام ره ایله کدم، امدم، ترک دنیا کدم. بس امزینجی بال شده میشیه، یک کم ذره سنگ د دیس شی یه، قد امزی سنگ بازی نه، اینی رقم، اینی رقم پورته نه سنگ را د یگو مخصوص جای. ای مرغاک، ای پرنده توخ نه که بابا ای چیز را قد سنگ میزنه. سنی سنگا، نشانه سنگ د غور توخ نه که امونجی چیم خو تشلجی نه، بیچاره بسیار د مشکل مینگرنه که امونجی یک چند دنه دانه گندمه. موگه ای مرد بزرگ، ای صوفی، ای تارک الدنیا، ای انسان باصفا، تو یک لحظه صبر کو. ما امونجی یک چند دنه گندم دیدم، ما از گشنگی درو مومروم. ما امو چند دنه گندم ره بچینم، اگر نچیندم بس دم ما بر موشه. پر کشیده موره بلی امزو گندما میشیه. ای مرتکه ریش دراز، مرتکه که دنیا را ترک کده، مرتکه که از منافقت و از دروغگویی بد شی امده. موگه او مرتکه، تو امو گندم را نخر. ای پرنده، ای مرغاک موگه چرا؟ موگه پیشتر امینجا یک دو دنه یتیم گونی پشت کده آمد، امینجا یک لحظه دم خلاص کد، امی جای که تو شیشته. اینمی گندما از گونی امزو تا پریده. مال یتیم را خوردی چقس گناه دره؟ مال یتیم را نخر. ای بیچاره پرنده موگه ولا ازو که ما بمرم پروا ندره، بیل مال یتیم ره بخورم، زندگی ما اگر محفوظ شد، شاید بس ما بلده یتیم ازی کده قدرتر گندم پیدا کده ببرم تاول کنم. مرتکه ریش دراز موگه خیره، دل خود تو از ما گفتو بود، گناه خو دره، مال یتیم را بخوری. تو که مخوری ما کار ندرم، تو مفهمی، قیامت تو مفهمه، تو مفهمی، آخرت تو مفهمه. مرغاک بیچاره ای پرنده گشنه خورده رهیه درو. مخره، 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 کم ذره که کوره شی پر مشه، کم چیم میم شی تیز مشه، کم د پای مای شی دم مایه، کم د جان شی دم مایه. بیچاره ایسه شور مخره، اوسه شور مخره. یک دفعه احساس منه که پای شی د دام بند شده، پای شی د جال پساو شده. دیگه پای خو بال نه که، اوهو، اوی شی ام د جال پساو شده، اوی شی ام د دام سخت شده. سنی مرتکه که ریش کټه دره، دنیا را ترک کده، از ایمانداری و از صداقت و از اخلاص گپ موگه، از قیامت و از خدا و رسول و قرآن گپ موگه. گفتک خو، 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 ایقس که تو ایماندار بودی، ایقس که خود خور ایماندار نشان دادی، گفتی مال یتیم را نخر که دنیا برار د برار درو کار نمایه، صداقت از بین رفته، ایمان از بین رفته، دوکه‌بازی زیاد شده، فریب زیاد شده، کلاهبرداری زیاد شده. گفت مرد، امزی گپا بازی ددی، خوش که اینجی دام اشته تو، خوش که تو اینجی جال بچاو کدی. مرتکه قد ازو ریش کټه خو قاس قاس خنده کد، ها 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 ها. گفت تو خبر ندره؟ پرنده گفت چیز؟ مرغاک گفت چیز؟ خیلی خبر ندرم. گفت هر جایی که دانه است، دام است. هر جایی که دانه یه، اونجی جاله. هر جایی که لالچه، اونجی بری پساو کدون تو پلانه، اونجی پلان شده، اونجی منصوبه بندی شده. مرغاک بیچاره هیچ کار از دست شی نبود. مرتکه ایماندار، مرتکه خدا ترس، راستگوی، صادق، مخلص، آمد قرار مرغاک گرفت. پای مای شی از دام، از جال خلاص کد، قرار د مین قفس انداخت. ما از چند ساله، غیر از ما، د 1400 سال خو خالی امی اسلام را که بگیری، صدها قصه های، هزارها لاکها قصه یه. تاریخ بشر میلیون‌ها قصه یه، قصه های عبرت، قصه های درس که آدم ازو درس بگیره، آدم زندگی خو آرام کنه، آدم کوشش کنه که کس کس را بازی ندیه. مگر مو خصوصاً هر انسان که حالی امی که هر جایی که دانه است، مگر هر جایی که تو ره دانه میده، هر جایی که تو ره لالچ میده، هر جایی که تو ره حرص کمایی میده، اونجا حتماً یک جال، یک دام است. مو د پاکستان دام را جال موگه. د سر ازو مردم ضد منه، نموفامه. امینجی کیو نیٹ بود، کیو نیٹ بزنس نیٹورکنگ. امینجی گولڈن کی آمد اول د کویټه، از پس شی یک بلوک پدر نالتای دیگه آمد. خو ما که هزارجات موزیک داشتم، د پیش ڈفرین هسپتال خیبر مارکیٹ بود، د اونجا یک اتاق متاق بود. امونجا مو رفتم، یگو کس گراک ما زایدانی بود، آمد مرا امونجا برد. رفتم که اونجا هم یعنی می نیٹورک پیسه یه. که 50,000 روپیه را سامان بخرین، بس پنج نفر دیگه بیرین، بس کمیشنای ازویه، بس او پنج نفر هر کدام شی پنج نفر دیگر میره، بس کمیشنای ازویه. خو روزی که گپ د پیسه رسید، اول خو اینا درس میده آدم را. خوب آدم را یک قدر اونا مهارت داره نه که خوب خوب آدما اینجا بازی موخوره. دمو روزی پیسه که رسید، ما گفتم صبر بورم پیسه بیرم، دیگه نرفتم. از پس ما هر چی آمد، گفتم دیگه نمورم. د بروری کیو نیت برد داردیم قد میر صاحب رفتیم، امو کسایی که پیسه خو داده بود، امزونا معلومات کدیم. یک بلوک شی پیشای مو بود، قد خود کیونیت والا گپ زدیم، امی آزرگو، امینا بسیار چیم سفیدی کد. یک نفر، دو نفر، یک نفر از کابل آمده بود، دمی فراډ شریک بود، یک نفر از تهران آمده بود، دمی فراډ شریک بود، یک دیگه فراډ او جور کده بود. خو امی تر نیټورک ها بچا موگفت که د تهران استه، د کابل استه، د ترکیه استه، تمام خبر بود. امزی که پیسه را د فراډ میگره که تو پنج نفر دیگه بیارو. یک دو سه آدم را مخصوص خوب پیسه دار منه که او غدر غدر گراک بیره. حتی یک نفر سنگاپور، تایلند، د کجا کجا، هنگ کانگ چکر زدو برد. کټه دکان گرفته، د دکان شی ره سامان پر کد. خوب آخر شی کروڑا روپیه مردم را از کویټه برد. آلی توماسی خانه خراب هم تنها از قرار یک قول مگه 300 میلیون دالر خالی از هزارجات برده، 300 میلیون دالر خالی از هزارستان برده یا 300 میلیون دالر خالی از هزاره برده. هر جای که لالچ بود نه، هر جای که حرص بود، هر جای که طمع بود، اونمونجی مردم بازی موخوره، اونمونجی پیسه زیاد. یعنی جی د کویټه که دم پسان شد، مردما کمایی کده گرفت زوری، آدما هم کمایی خو رم که میگرفت واپس همونجی جمع موکد. امو آدما که کمایی خو گرفته رفت، اونا یا خو پیسه خو برابر کد یا کم تاوان کد، لیکن امونا که کمایی خو را واپس جمع کد، بیچارگو رکشه خو سودا کده، سر سود پیسه گرفته، موتر خو سودا کده، خوب قیمتی چیزای خو را سودا کده، پیسه خو را اون جاگه جمع کد. امونا از تمام کده زیاد تباه شد. یک بلوک آدما درو ریشخندی نه توماس والا مردم را که د توماس پیسه داده، مگه شمو خوب شدین. جرکه آدم نموشه، بالکل جرکه آدم نموشه که آدم بگه شمو خوب شدین. لیکن او مردم، ما نقلی هرات را کدم که آزرگو را گفتد که بیرین حاجی تقی. ما گفتم ایر چر پیسه دیدین؟ گفت ای شیعه یه. وای بیخ شیم ټینگ کنه. آزره کو نام علی ره که بیگری بس پرای شی خاوه. ای شیعه یه. حاجی تقی گفتد پیسه بیدین مرا، یک سال بعد باین از ما دو برابر ببرین. اینا د تمام ایران گشتد، چیزی که کارگر بود پیسه ازو بیچارگو را جمع کدد، د یکی بر یک نیم، حاجی تقی ره یکی بر دو ددد. امی نقلا ره خو ما کدوم وقت ما، امی ره د نقلی هرات هم کدوم، د نقلی سفر ایران هم کدوم، امی ره بسیاری جایا امی نقلی حاجی تقی ره کدوم که ما بس جمالی، نام جای شی آلی از یاد مه رفت، این سید حکیم هم همزونجی بود، مجری، جمالی مجری را د حویلی طالبان هم بردم. او زمان د سیټلایټ ټاون طالبان یک حویلی داشت، برتی موکد، از اینجی مردم د جنگ رهی موکد افغانستان، همونجی هم بردم. خلاصه از ای نقلا ما خودیم بارها بلده شم کدوم. امی خو بسیار آسوگه با قوما، هر جای که دانه است دام است، هر جای که دانه تیده اونجی جاله. هر کس که تو ره باغ سرخ و سبز نشو میده، او پس پشت بندوبست کده که تو ره چور کنه. امی مسائل چر نموفامین قوما؟ یعنی ما چرا ام بلوچای زاهدان که د پیش مارکیټ، پیش لاهور پلازا که پیش دکان میوزیک مه نزدیک د خیبر مارکیټ اتاق داشت، امینا چرا پیسه از ما ره برده نتنست؟ چرا که ما پیسه خود ما کمایی موکدم. ما موفهمیدم که بلده یک دنه کیسیت ما د دکان چی چی گبا موکنم پیش گیراک. او بلده یک کیسیت میمد، ما چی چی کارا کده، 10 دنه بله شی سودا موکدم، 10 دنه دیگره. چی خواری موکدم، چی زحمت موکدم، شاید یک بلوک دروغ هم موگفتم. اینی کیسیت اینی خوبی دره، اینی مرتکه این تر خوب گانا خوانده، ای اینی تر، ای اونو تر، 1000 گبای دیگه راست دروغ کده. بیلا بلی ازو ما کیسیت سودا موکدم، بیلا از جیب ازو ما پیسه بر موکدم. امی پیسه را چطور ما یک آدم را ببرم بیدم مفت کلزی، او بگه تو بیار پیسه خو مر بیدی، ما تور یکی بر دو میدم، یکی بر پنج میدم، یکی بر چار میدم. پیسای که اولادا از خارج رئی کده تمام دمزی رفته. د بروری یک دختر برار شی د جکارتا بود، د اندونیشیا، د کمپ مهاجرین. او برار خو گفته 3 لک روپیه میدی یا ما خودکشی کنم. برار شی بیچاره مر زنگ زد، او وکیل صاحب، امی خوار مه موگه مر یا 3 لک روپیه بدی یا ما خودکشی نم. ما رفتم قد خوار شی گپ زدم، ما هر چی دلیل گفتم، گفت نه تو دروغ موگی. اینی فلانی فلانی اینا که استه، یک دنه شی از کابل امده، سه چهار دنه شی امده از هزاره ټاون، اینی راست موگه، تو بخیلی مونی مر نمیلی که ما کمایی کنم. برار شی د اندونیشیا 1 روپیه ندره، اوس کجا کنه؟ خرچه خانه، خرچه خوراک خو ندره. آخر امونا امی قس هوشیار بود، امی دختر را امو کمپنی والا 3 لک روپیه خودون چی قرض داد. ما موگم تو یک جوان دختر، تو چطور امزی 3 لک روپیه قرض مونی؟ بس صبا تو از کجا خو میدی؟ یک دنه دیگه روی بروی ما سر امزی طلاق شد هزاره ټاون. چیزی که شوی شی پیسه از خارج رئی موکد، ای تمام را د کیو نتورک داده بود. امینا تمام شی پیسه شمور برد. او قوما چرا درس نمیگرین؟ یک خو مشکل ای نه که د ای زمان هر نسل امو تر، ازره، اوغو، بلوچ، پنجابی، سندھی، سرائیکی، عربی، ایرانی، بیخی شی امی تر شده. ریزه شی نمنده که گپ آدم را گوش کنه. تمام شی کټه شده. هیچ کس د گپ کس سر یاد نیه، کس کس قبول شی ندره. امی یک آدم که بلده شمو یگو گپ نصیحت آموز موگه، یگو نصیحت، یگو کس گپ عبرتناک بلده شمو بوگه، از شمو خو پیسه نمیخوایه. امو د فایده شمو موگه، امو امی قس خواری مونه، امی نقلا ره جمع کده میره تاکه شمو فایده کین، تاکه شمو از تاوان بچاو شنین، تاکه شمو یک زندگی، راه زندگی خوب را یاد بگیرین. چرا گپ امزونا ره گوش ننین؟ او قوما، او دوستا، او برادرا، او شنوندای محترم، او بینندای محترم. اینالی توماس از قرار یک نقل 300 میلیون دالر آزره ره برده، خالی از آزره ره. از قرار دیگه که نقل 90 میلیون برده، او خان آباد هم 1 میلیون چقدر پیسه یه دالر. اینالی امی 90 میلیون یا امی 300 میلیون را شمو بس تا کی پوره مونین؟ ای پیسه ره ای قس کلو چیز مونین او قوما. امی آدما که حالی 74 ارب روپیه بله شی کیس، تمام روز شرم نموخوره د کچاری موره مایه افتخار نه که مو ضمانت کده. امینا امی قس کلو پیسه دره، امو ره د گور ایکه خو برده یا د گور بابی خو برده یا د گور خود خو برده. امی قس مردم که میلیاردها روپیه داشته، امی قس تریلیونا روپیه داشته، کدام شی پیسه را د قبر خو برده؟ خو یک نقل کدم، جوراب سولاخ را گفته د پای مه بدی، امو جوراب سولاخ را مردم نداد د پای برده، نه د پای بابی شی. یک جوراب سولاخ را کس برده نمیتنه. مهربانی کن، امو کسا که زحمت نه، خواری نه، بلده شمو یگو گپ فایده‌مند موگه، امو بیچارگو ره گپ شی گوش کن. امونا خو از شمو پیسه نمیخوایه، از شما خو از نه کمیشن میخوایه. امو ره مهربانی کن، گپای امزونا ره گوش کن. امیدوارم از ای پیش خو 300 میلیون دالر را بای ددین، از ای بعد یک کلدار خو ره تحویل امی تر آدما نکین، یک اوغانی خو ره، یک دنه ریال ایرانی خو ره تحویل امی تر آدما نکین که پیسه شمو ره ببره. د هر سری دنیا که استین، آرزوی سلامتی شمو ره درم، آرزوی جان جوری شمو ره درم و آرزوی موفقیت شمو ره درم. د روزی شم برکت پیدا شنه انشاءالله، د کامیابی، د کاروبار شم برکت پیدا شنه. سلامت بشین. باز گفته لطف علی خونجی، یا هو.